اڄ دا جشن پاک ملک پاکستان دے ایوارڈ یافتہ چینل حسنین مجالس بکھر اور عمران مجالس بکھر دے اتے لائیو چل رہی ہے۔ جیڑھے دوست احباب جشن پاک وچ موجود نہیں یا ملک توں ٻاہر ہن، او جشن پاک لائیو ݙیکھ سڳدن۔ اور دعا ہے کریم خالق کہ ساݙے بھائی ساؤنڈ والے دی وی توفیقات وچ اضافہ فرماوے۔ ٻہوں سوہݨا ساؤنڈ چلدا پئے، پچھلے دفعہ تاں کوئی ساؤنڈ ذرا ٹھیک نہیں۔ زینت منبر ہن مداح اہل بیت قاری القصائد جناب سید ثمر عباس شیرازی۔ انہاں دے بعد ملک پاکستان دی نامور شخصیت قاری القصائد مداح اہل بیت ذاکر قیصر عباس حیدری آف ڈیرہ اسماعیل خان، بآواز بلند صلوات۔ دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ، وفی کل ساعۃ، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وآلک علیہم اجمعین۔ اللہم عجل لولیک الفرج، اللہم عجل لولیک الفرج، اللہم عجل لولیک الفرج۔ وذکرو بآواز بلند صلوات پڑھو۔ ذاکر کوں لہاوݨ آلی نہیں، پڑھواوݨ آلی صلوات پڑھو۔ اللہم۔ جی۔ عبادت کرو، بآواز بلند صلوات پڑھو۔ سب توں پہلے تاں تمام حاضرین محفل، حاضرین جشن اور عقیدت مند سیداں، عقیدہ اے رکھینداں کہ امام زمانہ بادشاہ ایں جشن دے وچ موجود ہن۔ انہاں کوں علی اکبر دی جشن منائی ٻیٹھے ہوئے، علی اکبر دی جشن مبارک ہووے۔ تے التماس اے ہے کہ میݙیاں پردہ دار ماواں تے بھیݨاں کوں کہ زیادہ اڳوں تے نہ آون، بانیان دا حکم ہے کہ زیادہ اڳوں تے نہ آون، کیونکہ اتھاں مرد ٻاہسن تے تھوڑا پچھوں تے رہ کے آسن۔ صلوات بآواز بلند۔ اجازت ہے، قصیدہ پاک شروع کر ݙیواں۔ لکھݨا قصیدے والا نعرہ سݨو۔ ہک خواب سݨاواں، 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 ہک خواب سݨاواں۔ الاجل صداواں وچ قبر دے میریاں، انج کھلیاں نگاہواں وچ قبر دے میریاں، انج کھلیاں نگاہواں۔ سوچاں میں نبی اے یا نور جلی اے، جس دم میں تکیا کرسی تے علی اے۔ سب میکوں ݙیہدے ایویں ٻیٹھے وے جیویں میں تہاݙا قرضہ ݙیوݨا ہووے۔ جشن اے، مسکرایا ونڄے، کیونکہ مسکراوݨا وی عبادت اے۔ ہک خواب سݨاواں، الاجل صداواں وچ قبر دے میریاں، انج کھلیاں نگاہواں۔ سوچاں میں نبی اے یا نور جلی اے، جس دم میں تکیا کرسی تے علی اے۔ حیدر دے سامݨے ٻہہ کے، حیدر دے سامݨے ٻہہ کے، حیدر دے نعرے لاواں، ہک خواب سݨاواں۔ یا علی مشکل کشا، علی ولی، ہتھ بلند کر کے ٻولو نعرۂ حیدری۔ بغیر کوئی تشریح دے، کیونکہ دامن وادی گنجائش کونی اور بانی دی حیثیت کول حاضری ہے۔ بغیر کوئی تشریح دے شعر پڑھدا پیاں، حلالیاں موالیاں دے ہاں ٹھا ݙیواں۔ میں ویکھیا رب نے محشر نوں جگایا، سونے دے اُتے سورج نوں بلایا، جیڑھے منہ ݙیسے نے او سڑدے پئے نے، نال اپݨے پیراں نال لڑدے پئے نے۔ ساݙے سر تے مولا غازی، ساݙے سر تے مولا غازی دے علم نے کیتیاں چھاواں، ہک خواب سوہݨا۔